अस्सलाम वालेकुम। اڄ مان توهان جي لاء هڪڙو مزي جو ڪرافٽ کڻي آئي آهيان۔ آج هم بنا رهي هين ٽرائبل ماسڪ۔ ये दो मास्क मैंने ट्रेस कर लिए हैं۔ ये मास्क जो हैं वो डिफरेंट कौमों के, कबीलों के होते हैं, जैसे अफ्रीका के, इंडिया में बहुत सारे कबीले हैं उनके और दुनिया में बहुत सारी जगहों पे, और लोग अपनी रस्मों के लिए अपनी वजहों से इनको पहनते हैं, लेकिन आम तौर पे लोग इनको अपने घरों में भी सजाते हैं। हम जैसे लोग जिनका कोई इस तरह का ट्राइबल मास्क नहीं है तो वो भी इनको अपने घरों में सजाते हैं। सबसे पहले तो मैंने ये ट्रेस कर लिए हैं। इसको मैं बनाऊंगी प्लास्टिक की बॉटल से, ठीक है। और इनके जितने भी आप फीचर्स देख रहे हैं, ڏسو ٿا، هي هنن جا نڪ نقشا، منهن تي جيڪو به ڊزائن آهي، هيءَ فيميل ٺاهي آهي، هي ميل آهي مڇن وارو، ٺيڪ آهي۔ سو انهن جي جيڪا مون کي الڳ سان ڪٽنگ ڪرڻي آهي ۽ اهي جيڪي آهن قبيلائي ماسڪ آهن، مختلف قبيلن جا ٿين ٿا۔ سو اسان وٽ ته ناهن، آفريڪا ۾ ۽ انڊيا ۾ ۽ دنيا جي ٻين ملڪن ۾ به اهي ٿين ٿا۔ هي آهن مون وٽ بوٽل جا ڪٽ آؤٽس۔ ये मैं इस पर रख के दिखाती हूँ आपको۔ ये देखिए، ये मैंने एक बास्केट बनाई थी प्लास्टिक की, ये पानी की बोतल थी डिस्पोजेबल, उसमें से तो ये बच गए थे साइड से۔ तो आपके पास यकीनन ऐसे बचे हुए तो नहीं होंगे, तो आप स्पेशली एक बोतल में से इस तरह के दो शेप जो हैं वो काट लें, क्योंकि मैं एक मेल बना रही हूँ، एक फीमेल۔ هي جيڪا آهي مان هڪڙو مرد ٺاهيان ٿي، هڪڙي مائي جو ماسڪ ٺاهيان ٿي۔ هنن جي ڪٽنگ مان ڪري چڪي آهيان۔ ڏسو، سائيز جي حساب سان منهنجي جيڪو بوتل جو پيس آهي پلاسٽڪ جو، ان جي حساب سان مون هي هنن جا لپس ڪٽنگ ڪيا آهن، جيڪي هڻڻ مهل مان وچ مان ڪٽي ڇڏيندم۔ ये लिप्स मैंने कटिंग किए हैं، इस तरह से आईज काटी हैं۔ ये देखिए، आंख का शेप है और ये इसके ऊपर ये लगेगा जो बीच में होता है आंख की पुतली۔ ये नोज़ है दोनों के लिए۔ आईब्रोज काटी हैं ये، ठीक है۔ और ये जो मेल जो मैं बना रही हूँ मास्क، उसकी ये मूछें हैं۔ इसी तरह से इसके ऊपर जो सर में जो डेकोरेशन है، ये देखिए، ये मेल के लिए मैंने थोड़ा सा ये बड़ा काटा है۔ इसको हम कटिंग कर करके लगाएंगे، ठीक है۔ और जो फीमेल है उसमें दो जगह पे ये आ रहा है डिज़ाइन، तो ये मैंने थोड़ा छोटा काटा है۔ तो सबसे पहले इसको जब हम इन पे लगाएंगे तो इनको हमें इस तरह से، जैसे आईब्रोज हैं तो मोड़ना है ऐसे، क्योंकि हमारा ये सर्कल शेप में है، ठीक आहे۔ هي اسانجو آهي رائونڊ شيپ ۾ نه، پلاسٽڪ جو جيڪو هي اسانجو پيس آهي، ته هن تي چمڙائڻ لاءِ هنن کي اسان ٿورو ائين هٿ سان موڙينداسين۔ موڙڻ کان پوءِ هن کي ائين شيپ ڏينداسين جيئن ٿورو هي رائونڊ ۾ اچي وڃي۔ ڏسو، هيئن۔ پوءِ اسان هن تي رکي جو چمڙائينداسين ته اسانجو آرام سان چمڙي ويندو۔ अच्छा، ये क्राफ्ट की ग्लू मैं हमेशा यूज़ करती हूँ۔ यहाँ पे बहुत छोटी छोटी कटिंग्स हैं۔ तो सबसे पहले तो जो आँख है، आँख की पुतलियाँ، इस पे आँखों पे ये पुतलियाँ मैं चिपका लेती हूँ ताकि ये गुम ना हो। इधर उधर सिरक गई तो फिर सेम शेप कटिंग करना थोड़ा मुश्किल हो जाता है، ठीक आहे۔ सो मां पहिरियों हिननि खे चिंबड़ाए थी वठां त चारई अखियूं जेके आहिनि، ये देखिए، इन चारों को मैंने इस पे चिपका दिया है۔ अब इसको साइड पे कर लेते हैं ताकि ये सूखता रहे، ठीक आहे۔ ऐं असां स्टार्ट कंदासीं، हिन जी जेकी चिंबड़ाइण जो मरहलो आहे उहो हिन जे मथे खां स्टार्ट कंदासीं۔ सर का जो इसका हिस्सा है، जो सर की डेकोरेशन है، आपको लाजमी इस तरह से मास्क जो है वो ड्रॉ करना करके रखना पड़ेगा۔ ये डिज़ाइन आपको इंटरनेट से कहीं से भी मिल जाएंगे، आप वहाँ से देख सकते हैं، ठीक आहे۔ सो असां सभिनी खां पहिरीं हिन जे मथे खां चिंबड़ाइण शुरू कंदासीं۔ त मां स्टार्ट कयां थी मेल जो जेको आहे मथो उन ते۔ त ही पटियूं बि जेके आहिनि असांखे ईअं फोल्ड करे मोड़े، इसमें लचक आ जाएगी। इस तरह से अगर हम इसको मोड़ लेंगे तो लचक आ जाएगी और हमारे लिए चिपकाने में आसानी हो जाएगी। तो पहले तो मैं ये इसका जो नीचे का बड़ा पीस है वो मैं काट लेती हूँ इतना، और फिर इस पर हम ग्लू लगा के इसको चिपका लेंगे۔ ये देखिए، इसको इस तरह कर्व आ जाना चाहिए۔ ये मुड़ी वञे، हिन में हिकिड़ो ईअं वकड़ पैदा थी वञे، पोइ तव्हां हिन खे चिंबड़ायो۔ ये मेल जो है फेस، उस पर मैं बना रही हूँ ये، ठीक आहे۔ ऐं थोरी देरि ज़ाहिर आहे पकड़े रखिणो पवंदो، न त ही जेके आहिनि हिन ते चिंबड़ंदा कोन، खुली वेंदा۔ ज़रा देर मैंने इसको पकड़ के रखा है तो ये जुड़ चुका है। और ये भी कर सकते हैं कि पेपर क्लिप्स या जो कपड़े में डालने वाली चुटकियाँ होती हैं वो इसमें लगा लें। त कपिड़नि में हणण वारी चुटकियूं बि हिन ते हणी सघजनि थियूं، पेपर क्लिप लॻाए सघिजे थो। ऐं हीअ एक्स्ट्रा पीस कटे था छॾियूं، ठीक आहे۔ उन खां पोइ असां हिन मेल जे जेके मथे ते हणंदासीं हीअ शेप। ये डिज़ाइन इस पर हम लगाएंगे जो मेल हमारा जो मास्क है उसके सर पे। तो पहले इसको हम काट लेते हैं पीसेस में, क्योंकि सीधी पट्टी है, यहाँ पे सीधी पट्टी की ज़रूरत नहीं है। ये मैंने कटिंग के लिए अपनी सहूलत के लिए इस तरह से बनाया था। तो अभी इसको हम काट लेते हैं। तो यहाँ पे लगाएंगे ग्लू यूँ, इसके साथ फिर एक एक को हम चिपकाते जाएंगे। ठीकु आहे, हिन ते ग्लू हया असां ऐं हिन सां गॾु गॾु मुंहिंजे ख़्याल में 6 हिन ते अची वेंदा। देखते हैं। अच्छा, इनको भी थोड़ा थोड़ा सा मोड़ लें इस तरह से, इसको भी ज़रा ज़रा सा फोल्ड कर लें, क्योंकि फ़र्स्ट वाला मैंने बग़ैर फोल्ड किए लगाया है तो वो थोड़ा सीधा सीधा सा है। इसको अभी मैं दबा लेती हूँ। तो ये बहुत ज़रूरी है कि इनको इस तरह से आप थोड़ा सा कर्व दे दें। ठीकु आहे, सो ही सिधा सिधा हूंदा, ही मूं सिधो हयो आहे फ़िलहाल, त इहो मज़ो नथो करे। सो इन खे मां हटायां थी। ग्लू अञा आली आहे, तंहिंजे करे हीउ असांजो आराम सां थी वेंदो। त ही सॼा मां हिन जे मथां चिंबड़ाए वेंदसि। इस पर ये 5 जो हैं वो पूरे आए हैं। फिर इसके ऊपर एक और सीधी पट्टी इस तरह से लगेगी इस डिज़ाइन के ऊपर, तो ये मैं इस पर चिपका देती हूँ। हिन जे मथां ॾिसो, ही मां चिंबड़ाए वई आहियां, ये मैंने चिपका दी है। यहाँ पे जगह कम है तो ये छोटे इसमें से अगर बच जाएंगे तो वो मैं इसके ऊपर लगा लूँगी, और बाकी फीचर्स मैं इसके ऊपर सारे चिपका देती हूँ। और ये दोनों जो मेरे मास्क हैं कंप्लीट करने के बाद मैं आपके सामने इसको शेयर करूँगी। ठीकु आहे, ॿई मास्क मां ईअं ई ग्लू सां हिन ते सॼो चिंबड़ाए वेंदमि ऐं मूं जेको डिज़ाइन ड्रॉ कयो आहे मां उन हिसाब सां कमु थी कयां। तव्हां वटि जेको बि डिज़ाइन हुजे, जहिड़े क़िस्म जी तव्हां शिकल ठाहिणु चाहियो, उन हिसाब सां कटिंग करे तव्हां हिनखे ईअं ग्लू सां सॼो चिंबड़ाए वञो। ॾिसो, ही मां कंप्लीटली चिंबड़ाए वई आहियां। चिंबड़ाइण खां पोइ हिनखे छॾे ॾियो त जीअं हीअ सुके। ठीक है, इसको अच्छी तरह खुश्क करना है चिपकाने के बाद। ऐं उन खां पोइ इहो चेक कयो त छा हिन मां को ईअं त न आहे त को न चिंबड़ियो हुजे प्रॉपर। ठीकु आहे, उनखे वराए चिंबड़ायो। ऐं ॿियो इहो करिणो आहे त लिप्स जॾहिं तव्हां हणो त उनजे विच में हिकिड़ो बिल्कुलु सन्हो गैप ॾियो। ऊपर और नीचे का होंठ जब आप चिपकाएं तो उसमें एक बहुत बारीक सा गैप आ जाना चाहिए, बहुत थोड़ा मामूली सा। और इसको अच्छी तरह से कंफर्म कर लें, चेक कर लें कि सारे पीसेस अच्छी तरह चिपके हुए हैं। इसके ऊपर भी मैंने जो जगह बचती थी उसमें भी ये थोड़ी कटिंग करके डिज़ाइन मैंने लगा दिया है। और अब हम ये करेंगे कि इनके जो खाली किनारे नज़र आ रहे हैं साइड से, उसको काट लेंगे। ठीकु आहे, ही रफ जेके किनारा हिननि जा नज़र था अचनि, एक्स्ट्रा जेको पीस आहे उहो असां कटे छॾींदासीं। हिन जो बि कटियो ऐं हीउ ॾिसो, हीउ जेको फीमेल जो आहे इन जो बि असां थोरो राउंड शेप करे वेंदासीं, हल्का बसि कॉर्नर कटे वञो। ठीक है, हल्का सा इसको काट के जो है राउंड करना है, ऐसा ना हो कि सीधा ना हो ये ऊपर से। और इन पीसेस के भी जो बढ़े हुए हों बाहर हिस्से, वो भी अच्छी तरह से काट लें। अब ये मैं चिपका चुकी हूँ। ये है फीमेल मास्क बग़ैर मूँछों वाला, और ये है मेल मास्क, इसके ऊपर सर पे ताज है। अच्छा, इसका अभी टीका लगाना बाकी है फीमेल साहिबा का। तो इसका एक पतली सी इस तरह से पतला सा पीस लेंगे, इसको हम यहाँ से यहाँ तक चिपकाएंगे। इसको लगाने के बाद दिखा रही हूँ। ही ॾिसो, ही हिन जो मां टिको ठाहियो आहे, पतली सी कागज़ की इसी में गत्ते की पट्टी काट के, और इसका मैंने ये इसमें से थोड़ा सा सर्किल लगा लिया। ये हो गया टीका। ठीक है, अब हम इसको करेंगे पेंट। और दूसरी बात ये कि गत्ता मैंने कौन सा यूज़ किया, ये पतला सा गत्ता है पिज़्ज़ा के डब्बे का निकला हुआ। पिज़्ज़ा जिन दॿनि में अचे थो, घर ते ऑर्डर कंदा आहियूं, अक्सर ई दॿा अची वेंदा आहिनि, त उन मां इहो आहे निकितल पाठो, मां उहो यूज़ कयो आहे। कलर्स जेके मूंखे खपंदा हिन में ब्लैक, गोल्डन ऐं रेड, हे टे कलर्स हिन में यूज़ थींदा, इहे लाज़मी घुर्जनि। ठीकु आहे, ऐं ब्रशेस खपंदा डिफरेंट साइज़ जा, सन्हो ब्रश आहे, मीडियम साइज़ आहे, हिकिड़ो वॾो आहे। ठीकु आहे, उन खां सवाइ असांखे हिकिड़ो कपिड़ो खपंदो सॉफ्ट कोई, जंहिंसां असां ब्रश साफ़ करे सघूं। पाणी रखण जे लाइ हिकिड़ो असांखे नंढड़ो कप या मग कुझु था घुर्जे। हाणे असां हिन जी पेंटिंग शुरू कंदासीं। पानी भर लिया है मैंने कप में, और यहाँ से पहले मैं करती हूँ सफाई, ताकि जितने भी ये फालतू टुकड़े हैं, चीज़ें हैं, वो यहाँ से हट जाए। ठीक है, साफ सरफेस पे काम करने का मज़ा कुछ अलग होता है। तो सबसे पहले ये जो मास्क हैं इनके ऊपर हम पूरे पे ब्लैक पेंट लगाएंगे। ठीकु आहे, सभिनी खां पहिरियों। अच्छा, हिकिड़ो कमु ॿियो बि आहे, ये जो है ये दीवार पे चिपकाने के लिए मैंने बनाया है, तो इसको चिपकाएंगे कैसे, ये तो सोचा ही नहीं है। तो इसके लिए हम इसमें पीछे से एक पीस लगा रहे हैं गत्ते का। ठीक है, هن کي پينٽ ڪرڻ کان پهريون اسان کي هي پيس چنبڙائڻو پوندو. ڏسو هن جي ويڪر ڪيتري آ، اسڪي چوڙائي ڪتني هي. تو اسڪو رک ڪي هم يه ٿوڙا سا ڊرا ڪر ليتي هين. اسڪو ڦر اس پي چپڪانا بهت ضروري هي ڪيونڪه ورنه اسڪو هينگ ڪرنا جو هي مشڪل هو جائي گا. تو ڪٽنگ ڪر ليتي هين پهلي اور اس کو لگا بھی دیتے ہیں تاکہ یہ بھی چپک جائے ساتھ ساتھ، اس پہ بھی اگر پینٹ لگنا ہے۔ اچھا، دونوں کا ناپ جو ہے نا الگ الگ ہے، تو ہو سکتا ہے الگ الگ تھوڑا فرق ہو، تو آپ اس کو الگ الگ ناپ لیں۔ یہ اس کا ہو گیا اور یہ اس کا، یہ ضروری ہے۔ هي ڏسو هنن کي ڪٽيون ٿا۔ اچھا، اب کرنا کیا ہے؟ یہ تو دوسرا ہے، دوسرے کا اس پہ ہم سائڈ پہ لگائیں گے گلو۔ ڏسو هي سائڊ تي ٿوري گلو هڻي ۽ اسان هن جي وچ ۾ فڪس ڪنداسين۔ ٿورا سا اس کی چوڙائي میں اس کو فکس کریں گے، ذرا سا کھول کے، ٹھیک ہے۔ لیکن یہ کہ اس کو پھر ہمیں اچھی طرح سے پکڑ کے رکھنا پڑے گا تاکہ یہ اس کے ساتھ جڑ جائے۔ هيئن ائين کولي ڪري اسان هن کي جهلينداسين، هي فڪس ڪنداسين وچ ۾ ته هي ڳنڍجي وڃي پراپرلي۔ اس کو رکھتی ہوں، تب تک میں دوسرے پہ اپلائی کروں گلو۔ بہت مزے کا، بہت انٹرسٹنگ کام ہے، میرے لیے تو ہے۔ آپ لوگ مجھے بتائیے گا کہ آپ کو کیسا لگا ہے، اچھا لگا، نہیں لگا۔ یہ اس کے بیچ میں ابھی میں تھوڑی دیر ویٹ کروں گی تاکہ یہ ڈرائی ہو جائے، تو پھر میں اس کی پینٹنگ شروع کروں گی، ورنہ مشکل ہو جائے گا۔ سو هنن کي پاٺا مون هڻي ڇڏيا آهن، ڪمپليٽ ته نه سڪا آهن پر ڪافي حد تائين فڪس ٿي ويا آهن۔ ٹھیک ہے، کمپلیٹ نہیں ہوئے لیکن کچھ حد تک فکس ہو چکے ہیں۔ برش کو پانی میں ڈپ کریں گے اور صاف کریں گے تاکہ یہ صرف نرم ہو جائے۔ اس میں پانی ڈالنا نہیں ہے ہمیں۔ ایکریلک پینٹ میں یوز کر رہی ہوں، اس میں ہم پانی نہیں ڈالیں گے۔ اور اس طرح سے اس پہ میں ذرا ذرا سا پینٹ لگا رہی ہوں۔ یہ دیکھیں، هن جي مختلف حصن تي مون پينٽ هنيو آهي ۽ هاڻي اسان هن کي ڪنداسين پينٽ۔ ٺيڪ آهي، چڱي طرح سان، ڪا وٿي خالي نه رهي، کوئی اسپیس اس کا خالی نہیں رہنا چاہیے۔ اس کو پورا کا پورا ہمیں بلیک کلر سے بھر دینا ہے۔ اسی لیے میں نے اس کے اوپر پینٹ ڈال دیا ہے، کیونکہ ہمیں ہر جگہ لگانا ہے، کوئی اس کی پابندی نہیں ہے۔ ڏسو مان هن کي ڪمپليٽ پينٽ ڪيو، اس کو میں نے پوری طرح پینٹ کر لیا ہے، کوئی اس کا حصہ خالی نہیں ہونی چاہیے۔ اگر آپ سمجھیں کہ ایک کوٹ میں سے یہ ابھی بھی جھلک رہا ہے، اس میں سے پلاسٹک یا گتا، تو آپ اس کو خشک ہونے دیں اور پھر دوسرا کوٹ اس پہ اپلائی کریں۔ ٺيڪ آهي، هن کي چڱي طرح سان پورو ڪور ڪرڻو آهي پينٽ سان، ڪٿان به ڪو ذرو ڪو پرزو خالي نظر نه اچي۔ پر جيڪڏهن توهان سمجهو ته هي هڪڙي ڪوٽ ۾ پوري طرح ڪور نه ٿيو آهي، هن مان پلاسٽڪ به نظر ٿي اچي يا گتو نظر ٿو اچي، ته توهان هن کي هڪ دفعو پينٽ ڪيو ۽ ان کي سڪايو ۽ پوء وري هن کي ٻيو ڪوٽ ڪيو۔ ٺيڪ آهي، ته ٻه ڪوٽ ڪرڻ سان جيڪو آهي هي چڱي طرح سان ڪور ٿي ويندو۔ ۽ هاڻي مان هن ٻئي کي ڪندم پينٽ۔ مان هنن کي ڪافي دير ڇڏيو آهي، هي ڊرائي ٿي ويا آهن، ڪمپليٽ ڊرائي ته نه ٿيا آهن پر ڪنهن حد تائين ٿي ويا آهن۔ سو هاڻي اسان هنن جي مٿان ڪنداسين پينٽ، ٻيا پينٽ، ٻيا ڪلرز، گولڊن ۽ ريڊ هن جي مٿان اپلائي ٿيندو۔ مان هن کي هڪڙو هڪڙو ئي ڪوٽ ڪيو آهي، ڇو ته مان الاهي ٿڪ ڪوٽ ڪري وئي آهيان، تنهن جي ڪري منهنجي خيال ۾ هڪڙو ئي ڪافي آهي۔ ٺيڪ ہے، ضروری یہ ہے کہ جب آپ اس کے اوپر دوسرا کلر اپلائی کریں گے تو اس کو اچھی طرح سے خشک ہونا چاہیے۔ اگر یہ خشک نہیں ہوگا تو یہ جو ہے وہ گڑبڑ ہو جائے گی اور کلر جو ہے وہ آپس میں مرج ہو جائیں گے۔ ٺيڪ آهي، هن کي هاڻي ڪنداسين اسان پينٽ۔ سڀني کان پهريون مان کڻان ٿي ريڊ، ریڈ پینٹ لے رہی ہوں اور ایک میڈیم سائز برش لے رہی ہوں۔ ان کے ہونٹوں کو ہمیں پینٹ کرنا ہے ریڈ میں، اور اس کے جو ڈیزائن ہے اوپر سر پہ جو ہم نے چیزیں لگائی ہیں، اس میں سے بھی کچھ کو ریڈ میں پینٹ کرنا ہے۔ ته هاڻي اسان سڀني کان پهريون هلڪو پينٽ ڪڍون ٿا۔ جيڪڏهن توهان کي ائين ڊائريڪٽ ٽيوب مان ڪڍڻ آسان نه لڳي ته توهان هن کي ڪنهن پياليء ۾ به ڪڍي سگهو ٿا۔ ٺيڪ هي، مين تو اس طرح ڪرتي هون، هميشه ڊائريڪٽ ٽيوب ۾ سي لگاتي هون۔ آپ کو اس طرح مناسب نه لگي، آسان نه لگي، تو آپ اس کو اچھی طرح سي ڪسي ڇوٽي سي پيالي ۾ نڪال لين اور پھر اپلائي ڪرين۔ هي ڏسو، هي هن جو مٿي جيڪو ڊيڪوريشن آ، تاج آ، جيڪو به آ، هي جيڪو آهي مون ڊزائن کنيو آهي پنٽريسٽ تان۔ ٺيڪ آ، پنٽريسٽ تي الاهي توهان کي ڊزائن ملي ويندا، توهان اتان کڻي ٿا سگهو۔ هي ڏسو هن جي مٿي واري پٽي هڪڙي مان پينٽ ڪئي آهي. इसके होंठों को बहुत आराम से बहुत ध्यान से करना है ताकि जो पेंट है वो उतर के नीचे न लगे। ٺيڪ آهي، اگر هيٺ لڳي ويو ته هو توهان جي پينٽنگ خراب ٿي ويندي، وري توهان کي ان جي مٿان بليڪ پينٽ ڪرڻو پوندو ٻيهر. ٺيڪ آهي، هي هن جا لپس ٿي ويا آهن ۽ هن جي هيء مٿي اڃا پٽي به جيڪا آهي ريڊ سان اسان کي پينٽ ڪرڻي آهي. تيستائين مان هن جا لپس پينٽ ڪري وٺان. هن جون ڏسو ٻئي پٽيون پينٽ ٿي ويون ۽ لپس ٻنهي جا پينٽ ٿي ويا آهن. هاڻي فيميل جو جيڪو مٿي هي پارٽ مون کي ريڊ سان پينٽ ڪرڻو آهي، اهي پٽيون سنهيون آهن ته مان انهن تي جيڪو آهي ننڍو برش کنيو آهي. ٺيڪ ہے، تو یہ اوپر جو فيميل جو میرا ماسڪ ہے اس میں جو پٽياں لگی ہوئی ہیں وہ بہت پتلی پتلی سی ہیں، تو اس پہ میں باریک برش یوز کر رہی ہوں کیونکہ چوڑا برش جو ہے اس سے پینٹ جو ہے پھیل جائے گا۔ هاڻي ريڊ جو ڪجهه ڪم ڪمپليٽ ٿيو آهي، هاڻي ڪنداسين گولڊن جو ڪم۔ ٺيڪ ہے، ان کی آنکھیں جو ہیں جو پتلیاں ہیں وہ تو رہیں گی بلیک، اور ہم جو باقی جو اس کے چاروں طرف آنکھ کا جو کلر ہے اس کو ہم کریں گے گولڈن۔ اس کے لیے بھی میں باریک برش لے رہی ہوں، اور آپ وہی بات کہ پینٹ اگر پیالی میں نکالنا چاہیں تو زیادہ بہتر ہے۔ ٺيڪ آ، مان به پيالي ۾ ئي ٿي ڪڍان ڇو ته بار بار ٽيوب ڊسٽرب ٿو ڪري۔ میں نے کچھ زیادہ نکال لیا ہے کیونکہ ہمیں اس میں بہت سارا جو ہے وہ کام کرنا پڑے گا گولڈن سے۔ تو سب سے پہلے تو ان کی آنکھیں ہم بناتے ہیں۔ آنکھ بیچ کا حصہ چھوڑ کے باقی اس کا جو ہے وہ حصہ گولڈن کر لینا ہے۔ ڏسو هيئن ڏاڍو احتياط سان ڪم ڪرڻو آهي ڇو ته اگر توهان تڪڙ ڪندؤ ته توهان جو ڪم جيڪو آهي خراب ٿي ويندو۔ باوجود ان جي جو مان ڪندي رهندي آهيان پوء به منهنجي هٿن ۾ ٿورو ائين کڻي سمجهو ته گڙٻڙ ٿي ٿئي۔ ٺيڪ آ، ٿورو ٿورو هنيو مان في الحال، هن کي سڪائڻ کان پوء وري ٻيو ڪوٽ ڪنداسين ڇو ته هي اسان جو جيڪو بليڪ آ نه اهو به پوري طرح سان ڊرائي نه ٿيو آ، پينٽ پورو ڊرائي ٿيڻ کپي۔ اچھا، ٻنهي جون اکيون به ائين پينٽ ڪرڻيون آهن، هي ڏسو۔ ۽ ان کان پوء هي جيڪو هن جو ٽڪو آهي ۽ هي ڊزائن، یہ والا ڊزائن بھی ہمیں گولڈن کے ساتھ پینٹ کرنا ہے۔ ٺيڪ آ، ميل جي ڪرائون ۾ به جيڪو آهي ڊزائن ۽ فيميل جي به ڪرائون ۾ جيڪو ڊزائن آهي اهو گولڊن سان پينٽ ٿيندو۔ ڏسو فيميل جي پينٽنگ مان ڪمپليٽ ڪري ڇڏي آ۔ ٺيڪ آ، هن جو نڪ ۽ هن جون ڀرون به جيڪي آهن مان گولڊن سان پينٽ ڪيون آهن۔ ۽ هاڻي هن ميل جيڪو ماسڪ آهي ان جي پينٽنگ مان ڪندس ڪمپليٽ۔ هن ۾ ريڊ ته پورو لڳي چڪو آ، باقي گولڊن رهي ٿو۔ ۽ هي گولڊن به جيڪو مان هن تي هڻان ٿي ته هڪ دفعي ۾ هڪڙي ڪوٽ سان ايڏو ان ۾ نٿي اچي برائٽنيس، تو مونکي هن تي ٻيو ڪوٽ ڪرڻو پوندو۔ ابھی یہ جو گولڈن میں لگا رہی ہوں تو ایک کوٹ سے اس میں اتنی چمک اتنی خوبصورتی نہیں آ رہی کیونکہ بلیک جو ہے وہ نیچے سے جھلک رہا ہے، تو اس پہ بھی مجھے دوسرا کوٹ کرنا پڑے گا۔ جب یہ ڈرائی ہو جائے گا ایک اس کا کوٹ، تو اس کا دوسرا جو ہے وہ میں اس کے اوپر پھر لگا لوں گی، اور بہت آرام سے بہت احتیاط سے کرنے کی ضرورت ہے تاکہ پینٹ جو ہے وہ پھیلے نہیں۔ هي به ڪمپليٽ ٿي ويو آهي ۽ هن جي اک تي ٿورو مون کان گولڊن لڳي ويو آهي ته مان هن جي مٿان ٿورو بليڪ هڻان ٿي ٻيهر۔ آنکھ کے اوپر تھوڑا سا گولڈن لگ گیا تو اس کی وہ عجیب سی لگ رہی تھی آنکھ، اس لیے میں نے اس پہ بلیک لگا دیا ہے۔ تو یہ ہو گئے میرے دونوں کمپلیٹ۔ اگر آپ کو میرا یہ آرٹ اچھا لگا ہو تو ضرور آپ اس ویڈیو کو لائک کریں، کمنٹ کریں، شیئر کریں اور مجھے ضرور بتائیں کہ آپ کو کیسا لگا۔ ٺيڪ آ، سو خوش هجو، آباد هجو۔ هميشه چوندي آهيان پنهنجي ٻوليء سان پيار ڪيو، پنهنجي ٽائيم جو صحيح استعمال ڪيو ۽ هميشه جيڪو آهي محنت سان ڪم ڪيو، پيار سان ڪم ڪيو۔ سو وري انشاء الله زندگي رهي ته ڪنهن ٻئي ڪم جي ويڊيو سان ملنداسين، تيستائين الله واهي۔